بغتي سترست إنجو عيلا كواسونست أجر سوتشيسي إمام حسين دوم بينهنا يا موجهنا يا مزوم چهنا كون بهشت بزره چاند يو صحيح نجو عزيزان محترم كن بالكل صحيح دي حديث شريف بو أما دي حديث بو بي شرط بوليتا نابيوس سوتشيسي إمام حسين كان موسى بهشت سلبين ناره كون فري شرط بو دوين أجر سوتشيك لنوم مچوك بو أنسى إمامي كان موسى زرزسناره دواخل يانا على بهشت بين يا نغاسي تبد جيمي كبولون بكورة مي تشانج أنا دون سلوين إمام حسين في حق أصحاب كوني چلنا نقاط سبنجي جو أنا بيان بت إمام حسين في حق روز عاشوري جغلا مولاي دون سليت بي أصحاب چيجي جيمي کا یاد سے بس بولون مت پا بلکہ مولا سے کسل بیون سول حق مت جيمي كبولون كورة مولا حسين في حق أصحابين شامل واحد